بيهم وسكر دينين القلب فدوى الملقاهم. والسلام عليكم. جينا اليوم بمناسبة مهرجان المرأة بمجلس أم ذيبان، جينا يعني لنعيد التراث القديم، خبزنا عجلنا وخبزنا عصاج، يعني الشغلات القديمة كلها جينا تنعيده. دبكنا دبكة والدحة العربية القديمة وخبز الصاج هم هاي من الشغلات القديمة، والفنجان والدلة والسيف، يعني كل هاي من الشغلات القديمة، وجينا تنعيد يعني التراث القديم. وكلنا كمجلس مرأة يعني بجميع بالشمال يعني وبقاطع أم الذيبان كلنا يعني متونسين ومرتاحين، جينا كلنا بنفس اللمة. مهرجان المرأة العربية في قاطع سنجار. شكرا. مندل الكرام الغربي، مندل القلب عناقيده، مندل يلا رد يلا، مندل الكرام الغربي، مندل القلب عناقيده، مندل كان الخليتي علال، مندل ساعة وسجلة بيده، مندل احنا كمرأة عربية من قاطع حدود السنجار جايين نعمل هذا المهرجان، نريد نرجع القديم، التراث القديم بزمانات قبل الكبار، اما جينا هسه نرجعوا لان هاي الشباب كلها خي يشوفوا، والجيل هذا ما كانوا يعرفون جيل قبل، اما هسه خليه يتعلمون مثل قبل، العجين والخبز والطبخ والنار والشوي والدله والقهوة، هيك شغلات. التراث القديم قمنا نرجعه، خلي يشوفونه هذا الشباب. هاي اللمة شقد حلوة لأنها قديمة، لأن ما قبل ما احنا حاضرين هذا الشيء، أما هاي اللمة ذكرتنا يعني بهاليتنا القديمين قبل هن كانوا يسوون هيك مهرجان حلو وجميل، والروعة مالته والطلة مالته حيل حلوة، لأن كانوا قبل عايشين أحلى عيشة بهذا بيت الشعار وبهذا اللمة وبهاي القعدة وبهاي يعني شغلات قبل أحلى. اما احنا هسه نريد نشوف نتعلم كثير شغلات من قبل، وجينا نتعلم هذا الشيء. شكرا. هذا القايد قايدنا ويا نور العين، منا وبينا ومن عندنا جلال الزين. يلا يلا، قايدنا يا نور العين، منا وبينا ومن عندنا جلال الزين. هذا القايد فارسنا يا نور العين، منا وبينا ومن عندنا عبد الله الزين. هذا القايد قايدنا يا نور العين، منا وبينا ومن عندنا عبد الله الزين. هذا القايد قائدنا يا نور العين، منا وبينا ومن عندنا عبد الله الزين. يلا. صنجار العالي رقيته، فضي البال بتشيته، واهل المجنة قعدوا كل من بنا بيته. الله. جابت عجاج ومطر بالبرق شفناهم، مدري ندير الهجر لولا نتلقاهم. والله يقول منك صغيرة عمر وش ولا عيش بيهم، هدي رواق الهجر روحي تلقيهم. الله. صنجار العالي رقيته، فضي البال بتشيته، واهل المجنة قعدوا كل من بنا بيته. الله. جابت عجاج ومطر بالبرق شفناهم، مدري ندير الهجر لولا نتلقاهم. والله يقول منك صغيرة عمر وش ولا عيش بيهم، هدي رواق الهجر روحي تلقيهم. الله. قبل التراث هذا ما كنا يعني نسيناه، ما عندنا، بس هسه يعني من فكر القايد ويعني حرية الحزب معانا قمنا نتذكر الماضي مالنا صراحة، قمنا نتذكر حتى أيامنا القديمة قمنا نتذكرها كله والله من فلسفتهم ويعني وفكرهم وعقلهم. والله قبل من راح نسيناه، بس هذا الشيء لا والله استوعبناه، يعني استوعبنا هالشيء بهالوقت هذا بالدور هذا، ولا الدور هذاك ما كنا حتى نتذكره، حتى شكو عندنا شيء يعني قديم نسيناه وذبيناه، بس يعني فكر القائد قام حتى ذكرنا ماضينا، يعني ماضينا كرروا علينا، يقول اذكروا ماضيكم ولا تنسونا. وشكرا.